السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار بما كانوا يكسبون. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الأنهار في جنات النعيم. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ سوریں بچ ءُ شاہی تبیں مات ءُ گوار۔ اللہ رب العزت ءِ قدرت ءُ آئی وجود ءُ طاقت ءُ اختیاراتانی نشانی ءُ باز ہم شما دیستگ۔ إن الذين لا يرجون لقاءنا، ہما کس کہ اللہ فرمان کن منی دیم پہ دیم بوگ ءِ دلمانگ نہ ہاں، واہگش نی، یعنی ایمانش نی۔ اے باور نہ کن کہ ما کہ مرتیں پدا زندگ کنگ بیں ءُ پدا مارا اللہ ءِ دربارا اوشتارینگ بیت ءُ پدا مارا جست ءُ پد بیت۔ گڑا ہما کس کہ پہ آخرت ءَ ایمانش نیست، ورضوا بالحياة الدنيا، دنیا ءِ زندگی ءِ بابت ءَ آ مطمئن ءُ دلجم اَنت کہ مئے ہست ءُ نیست ءُ مئے ہرچی کہ ہستیں وا ہمے دنیا ءِ زندگی۔ والذين هم عن آياتنا غافلون۔ ادا مئے حکم ءُ فرمان ءُ نشانی ءُ قدرت ءِ عجائب کہ پر آیانی چمانی پچ کنگ ءِ خاطرا ہستن، اشانا ہم مان نیارن، چہ اشان بیہال ءُ بے ترانگ۔ گڑا چی؟ أولئك مأواهم النار۔ اے پیمیں تمام مردمانی ہنکین ءُ جاگہ ءُ آخری آیانی جود آ جاگہ جہنم ہے، مأواهم النار، یعنی آخری جاگہ جہنم۔ وجہ جہنمی بوگ ءِ، بما كانوا يكسبون۔ آیانی وتی جند ءِ کرتگین ءُ کٹتگین ءُ وتی جند ءِ شپ ءُ روچ ءِ عمل ءُ ایمان۔ آئی ءَ ہمے اندازہ جتا کہ اسلام ءِ خلاف ءَ، قرآن ءِ خلاف ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خلاف ءَ، مسلمانانی خلاف ءَ ما ہرچی کہ کنیں شر کنیں۔ گڑا مأواهم النار، ہنکینش دوزخ، جہنم ءِ آس۔ بما كانوا يكسبون۔ اے آیانی حال۔ إن الذين آمنوا وعملوا الصالحات، دومی گورا ہما کساں کہ اللہ ءِ فرمان ءُ ذات ءُ حکم ءُ رسول ءُ شریعت ءِ سرا ایمان ءُ باورش بوتا ءُ پدا ہما وتی ایمان ءِ بنیاد ءِ سرا صالحین نیکیں عملش کرتا، عمل صالح شریعت ءِ تہا۔ ہر آ حکمے ءُ کارے ءُ کردارے کہ انسانے کنت قرآن ءُ سنت ءِ مطابق آ نیکیں عملے۔ نمازے، روچگے، حجے، زکاتے، صدقے، خیراتے، خیرے کارے، مسلمانے ءَ را مدد کنگے، گوں وتی مسلمانیں براتے ءَ گوں پچیں دیمے ءَ دیم پہ دیم بوگ ءُ دو ہبر کنگ، شیرکنیں ادب ءُ عزت ءِ تہا، اے ہم نیکیں عملے۔ وتی چک ءُ اولادانی خدمت کنگ، وتی مات ءُ پتانی خدمت کنگ، اے تمام نیکیں عمل۔ يهديهم ربهم بإيمانهم، اشانی ایمان ءِ برکت ءَ، اشانی ایمان ءِ سبب ءَ، اشانی ایمان ءِ ہمراہی ءَ اللہ رب العزت اشانا راہ شون دات، اشانا رہبری کن، کجا؟ تجری من تحتهم الانہار، انچیں باغ و بہشت و جاگہانی گورا کہ آیانی پادانی چیر، آیانی حکم ءِ چیرا، آیانی باغ و بہشت و ماڑی و بلڈنگانی چیرا بازیں شاہجوئی رمبگ ءَ۔ ہما ہر کس کجائیں، ہمائی کش و گورا، ہمائی جاگہ، ہمائی دیما، ہمائی امرا، ہمائی ہمراہی ءَ جنت ءِ تہا قسمہ قسمیں شاہجو رمبگ ءَ۔ و اے جاگہ کجا؟ فی جنات النعیم، ہنچیں جنتانی تہا کہ اللہ ءِ قسمہ قسمیں وڑ وڑیں نعمتاں پر ایں، پر ایں، سرکیل ایں، ہنچیں نعمت کہ نہ کم بوگی زاناں، نہ گار بوگی زاناں، نہ ختم بوگی زاناں، نہ موسمی آیاں خراب کن، نہ حالاتی آیاں خراب کن، نہ غمی، نہ فکری، نہ دردی، نہ دوری، ہچی۔ فی جنات النعیم۔ و جنات نعیم ءِ تہا گڑا چے کناں؟ یک سلوک آئی پدا یک سے نکتہ، یک ندارہ ادا جنت ءِ تہا۔ دعواهم فیها سبحانک اللہم۔ یکے۔ دومی، وتحیتهم فیها سلام۔ اے دو۔ وآخر دعواهم ان الحمد للہ رب العالمین۔ اے وقتے کہ جنتانی تہا رواں، عیش و عشرتانی تہا دلگوش، اے چیز، آ چیز، آ چیز، یک مرگ کی گندت فرض کن، دل لوٹی کہ چمشی کباب بورا۔ گوش سبحانک اللہم۔ تو چہ ہر عیبے ءَ پاک و بے عیب ئے، مئے پروردگار۔ گوں ہمے چیز ءَ کہ اے نیت آرزو بوتہ کہ اے چیز من ءَ برسی۔ جنتی خادم ہما چیزانی پیمیں یکے نہ، دو نہ، سے نہ، ہزاراں قسم چیز زورنت و کارنت واجکار ءَ یا بی بی کار ءِ دیما ایر کننت کہ بفرما۔ و آ کہ کارنت اے نعمتانی واجہ کرا سلام عرض کننت، تحیتهم فیها سلام۔ نو اے جنتی چہ اے گنجیں نعمتاں وارت و وقتی کہ بس کنت، گڑا آخری جملہ پدا اے بی کہ الحمدللہ رب العالمین۔ اے دو طبقہ انسان گپ و بحث بوت۔ ان الذین لا یرجون لقاءنا، قیامت اللہ دیم پہ دیمی امیدش نہیں۔ پرائیں حلال و حرام چی ہوا؟ پرائیں جائز و ناجائز چی؟ پرائیں عدل و انصاف چی؟ دست رسید حلال، نہ رسید حرام۔ تو لگا انگور رسید شیرکنہ، نہ رسید ترشت۔ ہما تو لگے انگور بھی برا پرائیں۔ لیکن ان الذین آمنوا وعملوا الصالحات، آ مردم کہ ایمان و اعمال دنی واہند، آیانی راہ و رہبند دیگری۔ گڑا یا ہمے سلوک بیت کہ چیزی کہ آیانا تمنا بی، آیانی دست کشا ہم کہ آیانی دست اودا ہم رسی، گردگ، نندگ، پادآیگ، دور روگ، نزدیک روگ۔ ہر یکے وتی جنت وت ہمیں قدر پراہ و شایگانے کہ چہ کل دنیا ءِ پراہیاں پراہتر۔ ہمودا ہم اگر کسے ءَ را اے میل و واہگ بی کہ من وتی ماتا چاراں، من وتی پتا چاراں، من وتی براتا چاراں، وتی فلان دوست و سنگتا چاراں، اے تمامیں چیز زمانہ پرائی ممکن۔ بلے چیزے کہ آ لوٹی، آئی جملہ ہمیش انت کہ سبحانک اللہم۔ ہما نعمت کہ آرگ بی، نعمت آروک ہم آئی گورا کہ کیت، السلام، السلام علیکم۔ و آ کہ چہ اللہ ءِ گنجاں وارت و وژنود بیت، و الحمدللہ رب العالمین۔ اے سفر اے انسان ءِ کہ چہ کجا شروع ءَ، کجا رو، چے بی، چے نبی، تا کجا رو سر بی۔ اے سفر تہا انسان را باید وتی سد و سما گون بہ بی، کجام منزل ء کجام چیز رسی، کجام جاگہ ء کجام کار شر بی، کجام جاگہ ء کجام کار خراب بنت، اے کلیں چیزانی تہا پہریز و احتیاط بکن تاکہ آخرتی برباد بہ بیت۔ چیا کہ ایوکا اے دنیا نہ، اے دنیا بنوال آخرت واسطہ۔ گوں ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔